انبیاء سے ملنا ہو۔ جاڳݨا، جاڳݨا، جاڳݨا نیاز مولا۔ پوری توجہ کہ بھئی تحفے میں خدا چاہو، انبیاء سے ملنا ہو، تحفے میں خدا چاہو، انبیاء سے ملنا ہو۔ جاڳݨا۔ ملنا ہو، ماتمی جلوس میں چلنا، تعزیہ ملا دے گا۔ جیو پئے، شعر میں پڑھدا۔ لطف نہیں آیا۔ شعر میں او پڑھدا جیڑھا میں پچھلے سال نہیں پڑھیا۔ اپݨے اپݨے ساتھی دے نال انج پنجہ گݙا کے مضبوطی نال پکڑو جو بھٹی نال نہیں ٻولݨا۔ میرا ذاکری ناز نہیں، میرا ذکر تے ناز ہے۔ تے میں ذکر انہاں دا کھڑا کرینداں جنہاں دے ہتھاں تے کنکر ٻلیندن۔ توں تاں عزادار ہے، توں تاں منݨ والا ہے، مومن ہے۔ شعر پڑھݨا چاہنا، امام حسین دا گداگر۔ ہر ویلے دعاواں منگدے ہیں۔ 12واں شہنشاہ جلدی آوے، منگدے ہو نا؟ ٻولو۔ جیڑھے منگدے ہو، ہتھ اچا کرو نا۔ ماشاءاللہ، سارے منگدے ہو۔ آؤ، آؤ، میں شعر پڑھݨا چاہنا، پوری توجہ کیے بھائی۔ جو عزا کے منکر ہے اور ولا کے منکر ہے، ہتھ اچا کر کے ٻولو، حیدری۔ بسم اللہ۔ اڄاں تاں میں سطر مکمل نہیں کیتی، اتنا دعا کیتی ہے تساں۔ پوری توجہ کیے بھائی، جو عزا کے منکر ہے اور ولا کے منکر ہے، جو عزا کے منکر اور ولا کے منکر ہے، جو عزا کے منکر اور ولا کے منکر، منتقم کو آنے دو، سب کے سر اڑا دے گا۔ بسم اللہ کر۔ تھکے تاں نہیں میں ٻیٹھے نا؟ قصیدہ ٻیا پڑھے چا۔ بسم اللہ کراں۔ غازی رنگ لاوے، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا صلہ نہیں، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا صلہ نہیں، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا نہیں، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا صلہ نہیں۔ وݙے لالے کوں کھڑا دا۔ کسے سجدے دا صلہ نہیں، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا صلہ نہیں، توں لکھاں سجدے کر لے۔ علی، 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 علی۔ زمین نہ ملے، غازی دا واسطہ ای۔ سجدے دا صلہ نہیں، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا، توں لکھاں سجدے۔ سجدے دا صلہ نہیں، توں لکھاں۔ تھک ڳئے ہو یا جاڳدے پئے ہو؟ سجدے دا صلہ نہیں، توں لکھاں۔ علی، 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 علی۔ کر لے۔ کسے سجدے دا، توں لکھاں سجدے۔ کسے سجدے دا، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا صلہ نہیں، توں لکھاں سجدے کر لے۔ کسے سجدے دا صلہ نہیں، جو شامل سجدے چ تیرے علی مولا دی ولا نہیں۔ چلو جیو۔ زندگی ہووے۔ بسم اللہ کراں۔ حیدری، جے شامل سجدے چ تیرے علی مولا دی ولا نہیں۔ سجدے اچ تیرے علی مولا دی لانے اچ شامل۔ امام حسین دی قسم ہے، اپݨا عقیدہ چھوڑݨا نہیں، کسے دا چھیڑݨا نہیں۔ سجدے اچ تیرے علی مولا دی لانے اچ شامل، سجدے اچ تیرے۔ بڑا شعر، جاڳدے پئے ہو؟ بغیر نساں دے بڑا شعر۔ پچھلے جگہ ہے بھائی، اساں شیعہ، شیعہ قوم، شیعہ خیر البریہ، اساں امن پسند لوگ ہیں، اساں امن دا پیغام ݙیندے ہیں، اساں امام حسین دے ماتمی ہیں، جھیڑا جھڳڑا ساکوں پسند ہی نہیں، اساں حقائق تے مبنی ہیں، حقائق پسند ہیں۔ شعر پڑھݨا چاہنا، سر چاویں۔ ہاں بھائی۔ صحابی ہووے، نبی دا نوکر ہووے، علی دا سچا نوکر ہووے، علی دا میوندی جتی چمدا جیندے توں زہرا خفا نہیں، میوندی جتی۔ ٻیٹھے سݨݨ والا، غازی رنگ لاوے، ہتھ اچے ٻولو حیدری، میوندی جتی۔ زہرا خفا نہیں، میوندی جتی چمدا جیندے توں زہرا خفا نہیں۔ بسم اللہ، آپ ہی کر لے تبدیل۔ میں اوندی جتی چمداں، ہر بندے دی نہیں۔ میں اوندی جتی چمداں، جیندے توں زہرا خفا نہیں، جیندے اتے محمد دی دھی راضی ہے۔ اساں اوں صحابی دی جتی چمدے ہیں، اوندی جتی دی خاک ساݙے اکھیں دا سرمہ۔ ایرے غیرے کوں اساں منیندے وی نہیں۔ بسم اللہ کراں۔ قرآن دی قسم ہے، بڑا کریم ہے حسین بادشاہ دا گھرانہ۔ توجہ ہے بھائی؟ اے 14 اللہ دی کائنات وچ منفرد ہن، ٻولو یار۔ اے 14 اللہ دی کائنات وچ منفرد ہن۔ وت انہاں 14 وچ حسین منفرد ہے۔ اے بڑے کریم ہن۔ قرآن دی قسم ہے، انہاں دے دروازے تے کوئی نوکر بݨ کے آوے، اے نانا سݙیندے۔ وت کوئی نانا بݨ کے آوے، نوکر ہی نہیں رکھیندے۔ کوئی ٻیٹھے سݨݨ والا، سر چاؤ، پوری توجہ، میں اوندی جتی چمدا جیندے توں زہرا خفا نہیں، میں اوندی جتی چمدا جیندے توں زہرا خفا نہیں۔ سر چاؤ، سر چاؤ، جیڑھے بندے جاڳدے ٻیٹھے ہن، ایں ٹائم ہی جیڑھا بندہ ذاکر دے سامݨے ہٻاسی ݙیوے، تاں اپݨا مقدر ہے۔ پوری طرح شعر ملاحظہ۔ علی اللہ دا ولی ہے، نبی سوہݨے دا وصی ہے۔ تھوڑا جاڳݨا بابا، تھوڑا جاڳݨا۔ او سطر سݨوا کیں بھئی، علی اللہ دا ولی ہے، نبی سوہݨے دا وصی ہے۔ علی اللہ دا ولی ہے، نبی سوہݨے دا وصی ہے۔ علی دا دشمن او ہوندا ہے، جیندے شجرے اچ حیا نہیں۔ زندگی ہووے بھائی۔ چلو جی وہ۔ حیدری۔ شعر پڑھݨا چاہنا۔ رک اس وجہ توں ڳیاں جو شعر سارے کوں سمجھ آوے۔ ہݨ میں شعر پڑھ کے تے ہݨ میں مجمع چیک کرݨا ہے، کیندے گھر دے اتے سخی عباس دا علم ہے۔ توجہ، ویر میرا آ ڳئے۔ مالک عرشاں تے بخت لاوے، حسین دا ذاکر ہاں۔ 19 سال ہو ڳئے بتول دے پتراں دی نوکری اچ۔ اڄ میری ہک ڳل سندھ والے سݨو چا، اے ہتھ ٻدھی کھڑا۔ کݙاہیں انج نہ آکھیا کر جو میرے گھر تے علم ہے۔ پریشان تھی ڳئے وے۔ کݙاہیں ایں نہ آکھیا کر جو میرے گھر تے عباس دا علم ہے۔ ہتھ ٻدھی کھڑا۔ کوئی وی پچھے تاں آکھیا کر، علم دے تلے میرا گھر ہے۔ شاباش، شاباش۔ 4 شعبان وفا دا قرآن، بھائی شاہد عباس، 4 شعبان وفا دا قرآن، 4 شعبان وفا دا قرآن، نہ بھل ڳیا، نہ تھک ڳیا، نہ سوچیندا کھڑا۔ جناب دی توجہ دے طالب ہاں، 4 شعبان ویرو، 4 شعبان وفا دا قرآن، سخی عباس بکھیاں تے تسیاں دی آس۔ تیرا مرشد عباس دنیا تے آئے، میری سائیں جناب زینب خاتون عباس کوں ہتھاں تے چایا، عباس کوں ہتھاں تے چایا، بھرا دی پیشانی چم کے، بھرا دی پیشانی۔ نشانی چم کے۔ میری سئیں جناب زینب ڳل کیڑھی آکھی ہے؟ علی دے ٻچڑے، ٻچڑے توں سب توں وکھرا ہے غازی۔ ٻیٹھا کوئی سݨݨ والا؟ غازی رنگ لاوے، ہتھ بلند کر کے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں ختم قرآن حیدری۔ علی دے سارے ٻچڑے توں سب توں وکھرا ہے غازی، علی دے سارے ٻچڑے توں سب توں وکھرا ہے غازی، کوئی وی تیرے علاوہ میری اماں دی دعا نہیں۔ غازی رنگ لاوے، اللہ قبول کری۔ اچھا، میں پڑھ ݙینا، میں نوکر ہاں۔ ہتھ بلند کر کے حیدری، علی دے سارے ٻچڑے توں سب توں وکھرا ہے غازی، علی دے سارے ٻچڑے توں سب توں وکھرا ہے غازی، کوئی وی تیرے علاوہ میری اماں دی دعا نہیں، کوئی وی تیرے صدقے علاوہ میری اماں دی دعا نہیں، کوئی وی تیرے علاوہ میری اماں دی دعا نہیں، کوئی وی تیرے علاوہ میری اماں دی دعا نہیں۔ سیدہ دے میں توں دور نہ لہے، نمی ٹر سڳدا۔ دل کو چھو رہی، لیکن میں مصرع جو سرکار عباس دی عظمت تے پڑھی۔ اتھوں ہک ویݨ، 32 سال دی زندگی اچ کݙہیں نہیں سی آکھیا حسین کوں جو میں تیݙا بھرا ہاں۔ لہندی جا تے ہکل مار کے آہدے، سردار نوکر لہندا پئی۔ صدقے ونڄاں۔ میݙے ݙکھائے سائیں دے ناں تے بتول دے پتراں دی نیاز ہے۔ میݙے ݙیکھݨے بھائی، ہکل مار کے آہدے، سردار نوکر لہندا پیا ای۔ اوئے سندھ آلیو، لہندی جا تے پیر رکاباں وچ پھس ڳئے۔ پاسے نالوں ہکل آئی اے، حسین کوں نہ سݙ، میں رتوکی جھولی بݨاوݨ آئی آں۔ عباس آہدے، کون ہے؟ بی بی آہدی اے، سنڄاݨ، میں محمد دی زخمی دھی آں۔ تھک کے نہیں بھئی، تھک کے نہیں۔ میݙے ݙیکھے سائیں دے ناں تے۔ عباس توں زین چھٹی ہے، جوانی ہووی۔ لہندی جا تے ہکل ماری ہے، سردار تسے نوکر دا سلام۔ بھائی جان ٹبے توں شبیر جھڑ پیا ہے۔ ہکل مار کے آہدے، میں توں دور نہ لہے، نمی ٹر سڳدا۔ او ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ او میں جیندا نہیں، میݙا چن وی رݨ میݙی لاش سݙے۔ کر ماتم تیݙے مذہب جائیں۔ صدقے، صدقے، صدقے دھیاں دے پردے۔ او میں جیندا نہیں، میݙا چن وی رݨ میݙی لاش سݙیندی۔ ہو ڳئی نوکری، ہک ویݨ میں ہور کرݨے۔ بسم اللہ، بسم اللہ۔ نوکرا، نوکرا۔ او میں جیندا نہیں، میݙا چن وی رݨ میݙی لاش سݙیندی۔ بسم اللہ۔ غیرت منداں دے من میں ڳل میں اوکھی کرݨی ہے، ماتمی رو پوسی۔ شبیر عباس دے نال ڳل کیتی۔ صدقے۔ تیݙے لہݨ دے نال او میݙیاں بھیݨیں دے، او لے سر توں چادر ڳئی ہے۔ او اٹھی ݙیکھ غازی، تیݙے ملݨ کیتے میݙی ماں زہرا۔ صدقے، صدقے۔ بسم اللہ، نوکر بابا، نوکر لکھ واری ہتھ۔ بسم اللہ، بسم اللہ۔ او اٹھی ݙیکھ تاں سہی، ہائے میں صدقے تھیواں۔ اٹھی ݙیکھ تاں سہی۔ زندگی دا پتہ نہیں، مصائب وچ منت نہیں ہوندی۔ رونا ہے اپݨی عاقبت لئی، زینب تے کوئی احساس نہیں۔ میں عالیہ دے برقعے دی شہادت تے ہکو جملہ۔ حسین اٹھدا، ٻاہندا، جھڑدا، عباس دی لاش تے آیا ہے۔ ہکل مار کے آہدے، غازی، توں تاں ٹریا ویندیں، میکوں ݙسا، میں بھیݨیں کوں کن گھن ونڄاں۔ تھک کے سݨیے۔ عباس دی لاش تڑپی ہے، مولا، میں مجبور ہاں۔ مولا، میں ݙیکھ نہ سڳدا، میݙی ہک اکھ اچ تیر ہے، ٻئی اچ رت ریت ہے۔ شبیر بھرا دی ݙاڑھی چم کے آہدے، غازی، توں مجبور ہیں، میں غریب ہاں۔ سید آہدے، عباس، جݙاں غربت آ ونڄے، میݙے نانے دی شریعت ہے، وت مزدوری واجب ہو ویندی ہے۔ سید آہدے، میں غریب ہاں، میں مزدوری کرینداں، وت میں اجرت منگساں، ݙیسیں؟ آہدے، مولا، توں کائنات دا سردار ہیں، میں نوکر ہاں، توں جو منگسیں میں ݙیساں۔ اس علاقے آلیو، نادِ علی پڑھ کے بھرا دی سڄی اکھ اچوں حسین تیر کڈھائے۔ تیری مرضی، توں جیڑھے رنگ سݨ۔ پھٹی ہوئی عبا دے نال رت ریت صاف کیتی ہے۔ ہکل مار کے آہدے، عباس، میݙو ݙیکھ۔ اوئے سندھ آلیو، عباس اکھ کھولی ہے، ݙٹھا ہے، آہدے، مولا، من ڳیاں، واقعی غریب ہے۔ شبیر آہدے، عباس، میں اجرت منگداں، لیکن منگݨ توں پہلے میݙا دل ہے میں کجھ ݙیواں۔ جیڑھے ذاکری ادب تے روندے ہو، سید آہدے، منگݨ توں پہلے میں حسین دا دل ہے، میں تاں کوئی شے ݙیواں۔ سید آہدے، 32 سال دی حسرت ہے جو عباس میں توں کوئی شے منگے۔ عباس دنیا توں ٹردا پیا ہے، تیرا آخری ویلا ہے، اڄ میں توں کوئی شے منگے ہا۔ اوئے سندھ آلیو، پتھر جگر دا میں ضامن نہیں۔ جݙاں حسین آکھے، غازی منگ میں ݙیواں، منبر دی قسم ہے، عباس آہدے، مولا ہتھ ہووے نا تیرے قدماں تے لا کے منگاں۔ آہدے، مولا تیری منت کرینداں، منگدا ایہو کجھ ہاں، میݙی لاش خیمے نہ نیویں۔ متاں تیری دھی آکھے، چاچا توں تاں ول آئیں تے پاݨی کیوں نہیں؟ سید آہدے، عباس، ہݨ اجرت ݙے۔ آہدے، مولا حکم کرو، کیا ݙیواں؟ سید آہدے، عباس، توں دنیا توں ٹردا پیا ہیں، میݙی 32 سال دی حسرت ہے، میں سکدا وداں، میکوں بھرا سݙ۔ تیری مرضی۔ حسین آہدے ٻیٹھے، 32 سال ہو ڳئے، میں سکدا وداں۔ تیرا آخری ویلا ہے، میکوں سوہݨی زبان دے نال بھرا سݙ۔ عباس لاش تڑپی، آہدے، مولا انکار تاں کوئی نہیں، لیکن ایہا ڳل منواوݨی ہاوی، مدینے ݙسیا، میں ماں توں پچھی آواں۔ سید آہدے، عباس مجبور نہ سمجھ، آکھیں تاں تیکوں ماں اتھائیں سݙ ݙیواں، یا آکھیں تاں تیکوں ماں دا کوئی ضامن ݙیواں۔ آہدے، مولا کون ضامن؟ کنڈ کر ٻاہوے جیڑھا بندہ آہدے مجلس اچ آناں تے ہائے نہیں نکلدی۔ سید آہدے، آکھیں تاں تیکوں ضامن ݙیواں، منظر ݙکھاواں۔ عباس آہدے، مولا ݙکھاؤ۔ سید آہدے، میݙے انگلی دے درمیان ݙیکھ۔ سندھ آلے، عباس ݙٹھا ہے، ݙو مستوراں ہن، ہک بی بی مصلے تے، ٻئی مٹی تے ٻیٹھی ہے۔ عباس آہدے، مولا ماں دے خالی ولݨ دا واسطہ ای، اے ݙسا مصلے تے کون ہے، مٹی تے کون ہے؟ سید آہدے، عباس غور دے نال ݙیکھ، جیڑھی مصلے تے ٻیٹھی ہے تیری ماں ام البنین ہے، جیڑھی مٹی تے ٻیٹھی ہے او میری ماں زہرا ہے۔ آہدے، مولا آہدی کیا ٻیٹھی ہے؟ عباس کن لائے تاں محمد دی دھی ام البنین کوں آہدی ٻیٹھی ہے، عباس کوں آکھ میݙے حسین کوں بھرا سݙے۔ صدقے، صدقے، صدقے۔ تیریاں دھیاں دے پردے ہن جی، میں نوکر ہاں۔ عباس کن لائے تاں محمد دی دھی منت کر کے آہدی ٻیٹھی، ام البنین، عباس کوں آکھ میݙے حسین کوں بھرا سݙے۔ تیݙے غازی دے بعد میݙے حسین دی کہیں نہیں منݨی۔ میکوں منبر دی قسم ہے، عباس ہکل ماری، ہائے او میݙا غریب ویر۔ شبیر حسین۔ شبیر آہدے انج نہ آکھ، انج ویݨ کر کے آکھ، ہائیو میݙا بھرا مویا۔ صدقے، صدقے۔ ہݨ ݙیکھ میݙے پاسے، نویں واری عباس سݙیندا پیا ای۔ شبیر بھرا دے منہ تے ہتھ رکھے، بس کر، میݙا نقصان پیا ہوندے۔ عباس آہدے حکم وی آپ ݙتے ای، رکیندا وی آپ ہے۔ سید آہدے غازی، میں تیݙا سر اچا کرینداں، آپ ݙیکھ۔ غازی ݙٹھا ہے، شبیر آہدے غازی، تیں پہلی واری بھرا سݙائے، میݙی بھیݨ برقع ودی پیندی ہے۔ تیں ݙوجھی واری بھرا سݙائے، آخری خیمے دے نال جھڑ پئی ہے۔ اچا ویݨ کر کے آہدی، عباس کوں آکھ میکوں بھیݨ سݙے، او میں شام ونڄݨا۔ جی بابا، جی بابا، تیریاں دھیاں دے پر آخری ویݨ۔ ہݨ حسین ارادہ کیتا ہے، میں عباس دی لاش چاواں، جوانی ہوئی ہے۔ ہک پاسوں چیندا ہے، ٻئے پاسوں لاش جھڑ پوندی ہے۔ حسین آہدے میں تیری لاش چینداں، ٹردا کیوں نہیں؟ عباس دے کپے ڳل اچ آواز آئی ہے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ او تے عباس نے رو فرمایا، او میں ݙیہدا ریہاں، تساں ٹیک کے تلیاں ٻہوں اوکھا اکبر۔ صدقے، صدقے۔ بابا نوکر، میں لکھ واری۔ صدقے، صدقے۔ او میں ݙیہدا ریہاں، تساں ٹیک کے تلیاں ٻہوں اوکھا۔ سݨسیں ویݨ، علماں آلے دا ویݨ۔ تیریاں دھیاں دے پردے نال عباس دی لاش تڑپی۔